سلام استاد جان. سلام. شما ناز سلامتون نازمی. بسیار ترانه خوشروی شد استاد. راستی گپ دوشنبه رفتیم همکاسب‌ها گوش کنوندم، بعد رادیو پریمیر کنوندیم، بعد جایزه سپوری رادیوی نواب خوندم. بسیار مردم خوشروی قبول کردن. رحمت استاد جان. سرودها همش سرودای نغز هستند. وقتی که به محبت میخوانید سرود خودتان که لذت برده میخوانید، بعد این لذت خواننده هایم شنونده هایم مثلا درک میکنه. تبریک سرودکی زیبا. شما خودتان گوش کردین؟ بله. میدونید دمیر بکی جان، همین موضوع خیلی مهم است. مثلا تیمای سرود همیشه چیزی مهم است، خیلی مهم است. بچگی یک دورانی که همه شاعرها رو آوردگی، مثلا تا قسمت یک 90% فایزی شاعرها درباره بچگیشون نوشتن و نوشتن و با محبت نوشتن. چون که بهترین چیزها است. طفلی و دامان مادر خوش بهشتی بوده است، بدید تا با پای خود روان گشتیم سرگردان شدیم. میگود که شهریار میگود گروه کودکان سرگشته است چرخ و فلک بازی، من از بازی این چرخ و فلک سر در گریبانم. استاد لایق در مثلا ادبیات معاصر ما مهر ماندن در بچگی. هم با شعر مشهوری بچگی هم به کس و تنها گذشت، با دره و با خوشچینی ها گذشت، دامنش از خوشپور از دامنی صحرا گذشت. همه از همان کوچه گذشتن. یک چیزی خیلی شیرین است آخر کودکی. همین یک فیلسوف میگه که همه کودک‌ها وقتی که کمتر عقلشان میدارد فکر میکنن تیزتر کلان شوم. لیکن هر کسی که از بچگی رها شد میگوید که با یک بار کودک شوم، باز بعد رنگی باز هم استاد لایق میگوید باز میخواهم که از نو کودکی نادان شوم. این خیلی یعنی این چیزی که در دلی هم هست باید چیزی یک شیرینی دارد. خودش هم تو یادش یک شیرینی دارد. وقتی شما این موضوع گرفتید البته سرود شیرین میبینید. رحمت استاد جان. اما وقتی که هر دوم شدیم یا با آهنگش هم شما یاردم کردید برای من و بعد تیار شدم من جوره هم بفرستوندم آدمای خودی دوستان که یا با گوش کنید چی خیلی گفته. ها آدمی گوش کردید اما خاطره های کودکی به میرد البته تیز میرسد مردم به. رحمت استاد جان. تشکر. بعد نامگذاریش هم استاد ما کمتر یک وای کراسیم یک کس مثلا بچگی هم گفتن شما یاد شیرین بسیار نامی خوشرو بود چند واریانت دیگر گفتید اینجا. این نام از نام خودی سرود مثلا از درون سرود از عباره های سرود مثلا گیریده چه چیزهای زیبا است، چیزهای شکرین. مثلا کودکی نازنین هم دارد، همونجا بچگی نازنین خودش نام سرود است. بچگی نازنین شما ماندید بچگی هم یا که بچگی میشد خود یک کلمه میشد. اما از کوچه های خاطرم می آیی زیبا است. من این چیزهای دوست میدارم بسیار. مثلا خیلی خوشم میشد اگر کوچه های خاطره از کوچه های خاطره بسیار زیبا است. اما حاضر مثلا مردم دوست می‌دارن که یک کلمه مانند اگر علاجش باشد نیم کلمه مانند یا ساده تر شود و آسان تر شود هر چی که گوید، اما مهمش که سرود ناز باشد. خب باور دارم که مردم بیان مقبول بشه. خب این لذت گفتم که در خاطری همه هست. گمان میکنم که خوب قبول میکنم ان شاء الله. اگر ما مثلا یک کاری کرده باشیم که یه نفر شیند و کودکی خودشه شما میدونید بعد این سرودی که شما نویسید این بچگی یک پسر بچه است. وقتی که یک سرود درباره دختر بچه باشه و الکه دیگر میشه. مثلا کلچه قند شما
кулчиқан намешад кокулча мешад. фаҳмидед ин чизҳои аҷиб аст. Масалан дунёи кӯдаконаи духтаро дигар аст, аммо дунёи бачагӣ ҳама як хел аст. ҳам марду ҳам зана он нишастанҳо бо модарашон, масалан домони модар, суҳбати модар, масалан як дунёи аҷиб аст. раҳмат устодҷон. шумои табрик. раҳмат. мухлисони азиз, мана дар назди устод дуошона мегирем. иншоалло бо дуои устод ҳамин суруда ба шумо тақдим мекунем ва боварӣ комил дорем ки ин тарона ба ҳар яке шумо писанд меояд, барои он ки чӣ хел ки устод гуфтанд, ҳама аз даври кӯдакӣ гузаштагӣ ҳама ба ёди неку хотираҳои нек сабт шудагӣ. ба ҳар ҳол каме бошад ҳам худаш мақсади мо ҳамин буд ки камтарак бошад ҳам ҳамин хотираҳои кӯдакӣ ба ябор равад ҳама. устодҷон кушоиш. раҳмат устод, саломат бошед. хайр, рӯзҳои наздик метавонед гӯш кунед аз тамоми сомонаҳо.